أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فصول في أصول التفسير دېگەن بىر رىسالىچۇقنىڭكى، ئۇلۇمۇت تەپسىر بارىسىدىكى مۇشۇنىڭ كەلگەن يېرىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلىمىز. ئۇ بولسىمۇ قاۋائىدى تەرجىھنىڭكى سەككىزىنچى قىسمىغا مۇشۇنى كېلىپتىكەنمىز. سەككىزىنچى مۇرەججىھقا. ما يتعلق بظاهر القرآن. سەككىزىنچىسى قۇرئاننىڭ زاھىرىغا ئالاقىدار بولغان نەرسە. المراد من هذا أن ظاهر القرآن لا يجوز العدول عنه إلا بدليل يجب الرجوع إليه. أو كما قال الإمام ابن جرير: غير جائز ترك الظاهر المفهوم من الكلام إلى باطن إلا بدليل. مەقسەت بۇ گەپتىن، قۇرئاننىڭ زاھىرى دېگەن گەپ بىلەن مەقسەت نېمە؟ چوقۇم قۇرئاننىڭ زاھىرى. ئۇ زاھىرىدىن چەتنەپ چىقىپ كېتىش دۇرۇس ئەمەس. زاھىرىدا نېمە بولغان بولسا، شۇنىڭغا سېلىشىمىز كېرەك. قىسمەن بەزى مانا ھازىرقى باتىنىي مەزھەپ دېگەن پىرقىۋازلار چىقتى ئەنە. قۇرئاننىڭ زاھىر مەنىسى بار، باتىن مەنىسى بار. يەنى ئۇ زاھىر مەنىسىنى ھەممە خەق بىلىدۇ. باتىن مەنىسى دېمەكچى، نېمە دەيدۇ ئۇلار؟ بىز بىلىمىز دېمەكچى. قۇرئاننىڭ باتىن مەنىسىمۇ بار، بىز بىلىمىز دېگەنگە ئوخشاش ئاشۇنداق يۈرۈپ، نۇرغۇن تاقا-تۇقا جۇيۇلۇپ، نۇرغۇن ئىسلام دۇنياسىنى ئوڭتاي-كوڭتاي قىلىۋاتقان بەزى بىر مۇشۇ شىئەلەرنىڭكى باتىنىي مەزھەپلەر، ئەينى ۋاقىتتا مانا شۇ پاتىمىيلار دەۋرىدىمۇ شۇ ۋاقىتتا مەيدانغا كەلگەنلىرىمۇ شۇنداقكەن بۇلار. ھەتتا بۇلار شەيتاننىمۇ ئاقلاپ چىقىدۇ يا بۇ باتىنىي مەزھەپلەر. شەيتاننىمۇ ئالاھىدە، بۇ قەھرىمان بۇ. پۈتۈن ئاللا سەجدە قىل باشقىلارغا، مالايىكىلەرگە دېسە، ئادەمگە سەجدە قىل دېسە، ھەممە پەرىشتىلەر سەجدە قىلغان. لېكىن بۇ شەيتان، بۇ ھەقىقىي ئۆزى مۇۋەھھىد بولغاچقا، مەن ئاللاھتىن باشقىغا سەجدە قىلمايمەن دەپ، ئەينى قەھرىمانلىق قىلىپ، مەن بىرلا ئاللاغا سەجدە قىلىمەن دەپ، پەقەتلا ئاللاغا سەجدە قىلغان ئادەمگە سەجدە قىلمىغان بۇ. مانداق مۇۋەھھىدتىن بۇ دەپ باتىنىيلار مانداق سۈپەتلەيدۇ بۇلارنى، شەيتاننى. پۈتۈن مالايىكىلەر سەجدە قىلغان. ئەمما شەيتان بۇ نېمە ئەمەس، بۇ سەجدە قىلمىغان، بۇ مۇنداق قەھرىمانتى دەپ. ئۇلارنى تېخى مالايىكىنىمۇ، شۇ شەيتاننىمۇ مالايىكىنىڭ قاتارىدىن دەپ سانىۋالىدۇ. ئەمەلىيەتتە ئۇ مالايىكىنىڭ قاتارىدىن ئەمەس شەيتان-دە ئۇ. مانا ئىچىگە سوقۇنۇپ كىرىۋالغان. ئۇ ھېلىقى شەيتان بىلەن بۇ مالايىكىلەر ئارىسىدا قان ئالاقە نېمە دېسە، ئىستىسنائى مۇنقەتىئ. ئىستىسنا دەپ بىر گەپ بار نەھۋىيدە. ئىستىسنا، مەسىلەن، تۆت خىل نېمە بولغان بولۇپ، مۇجەپ بولىدۇ، غەيرىي مۇجەپ بولىدۇ. مەن ئازغىنە بىر گەپ چىقىپ قېلىپ قالدى، مۇشۇنداق دېيىلىپ قالدى مۇشۇ مۇناسىۋەتلىك. مۇجەپ، غەيرىي مۇجەپ. يەنىچۇ، مۇستەسنا مىنھۇ مەزكۇر ۋە غەيرىي مەزكۇر دەپ. ئۇنىڭدىن باشقا ئىستىسنا مۇتتەسىل، ئىستىسنا مۇنقەتىئ دېگەن بىر گەپمۇ بار. ئىستىسنا ئەل مۇتتەسىل قايسى؟ جاءني القوم إلا زيدا ياكى ما جاءني القوم إلا زيد ياكى زيدا. مەسىلەن، ئۇنىڭدا ئىتتىساللىق بار. زەيدنىڭ قەۋمىنىڭ ئىچىدىن بولغانلىقىدا گەپ يوق. پۈتۈن جامائەتلىك كەلدى، لېكىن زەيد ئاخۇن كەلمىدى. ياكى پۈتۈن قەۋم كەلمىدى، لېكىن زەيد ئاخۇن كەلدى دېگەندەك كالام غەيرىي مۇجەپتە. ئۇ، ئاشۇ مۇستەسنا بولغان زەيد، قەۋم بولغان مۇستەسنا مىنھۇنىڭ ئىچىدە ئۇ زادى. شۇنىڭ ئىچىدىن ئىستىسنا قىلىنغان. ئەمما ئانىڭ شەيتاننىچۇ، فسجد الملائكة كلهم، فسجد الملائكة إلا إبليس أبى واستكبر. ئانىڭدىن شەيتاننى ئىستىسنا قىلىندى. مالايىكىنىڭ قاتارىدىن. بۇ ئىستىسنا قىلغانغا قاراپ، بۇ شەيتان مالايىكىنىڭ جۈملىسىدىمۇ؟ ياق. بۇ يەردىكى ئىستىسنا، ئىستىسنا مۇنقەتىئ. خۇددى ما جاءني القوم إلا حمارا دېگەندەك. ئاشۇ ئىستىسنا ئەنە. ئەمەلىيەتتە ھىمار، ئېشەك، ئۇ قەۋمنىڭ قاتارىدىمۇ؟ ياق، ئانداق ئەمەس. بۇ كالام، نېمە، ئىستىسنا مۇنقەتىئ دېيىلىدۇ ئاندا. ئىستىسنا مۇتتەسىل ئەمەس. بۇ ئىستىسنا قىلغانغا قاراپ، بۇ ئېشەكنى قەۋمنىڭ قاتارىدىن، مۇشۇ ئېشەكنىڭ جۈملىسىدىن دېگىلى بولامدۇ؟ قەۋم، نېمىنىڭكى، بۇ ئېشەك قەۋمنىڭكى ئىنسانلارنىڭ قاتارىدا دېگىلى بولامدۇ؟ دېگىلى بولمايدۇ. بۇ ئىستىسنا، ئىستىسنا مۇنقەتى. دېمەك، ئەدىكى شەيتانمۇ ئىللا ئىبلىس، ئىبلىس بۇ مالايىكىنىڭ قاتارىدىن ئەمەس. گەرچە ئىستىسنا قىلغان بولسىمۇ، ئىستىسنا، ئىستىسنا مۇنقەتى، ئىستىسنا مۇتتەسىل ئەمەس. بۇنداق بىر ئادەملەرنىڭكى، نېمىنىڭكى، پەرىشتەلەرنىڭ قاتارىغا بۇنداق كىرىپ، سوقۇنۇپ كىرىۋالغان بولۇشى مۇمكىن. دېمەك، بۇ مۇشۇنداق نېمە؟ بۇ باتىنىيلار مۇشۇ شەيتاننى ئۇلۇغلاپ، كۆك كۆتۈرۈپ، يوغانتىپ مۇنداق قىلىۋاتىدۇكى، شەيتان ھەقىقىي پىداكار، مۇۋەھھىد. پۈتۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن زادى نېمىنى؟ مالايىكىلەرنى ئادەم سەجدە قىلسا، ھەممىسى باشقۇرۇپ سەجدە قىلغان. باشقۇرۇپ سەجدە قىلغان، سەجدە كەتكەن. لېكىن شەيتان تىك تۇرۇپ، ئۆزىگە شۇنداق زادى، مەن دوزاخقا كىرسەممۇ مەيلى، مەن ئاللاھتىن باشقىغا پەقەت باش ئۇرمايمەن. مەن مۇۋەھھىد ھالەتكە كېتىمەن، مەن دوزاخقا كىرسەم مەيلى. ئادەم مايناق دېگەن دەپ باتىنىيلار مۇشۇنداق پوق يەپ يىن چاچىدۇ ئەمەسمۇ؟ ھە، نەگە كېلىپ قالدۇق؟ مەقسەت، بۇنىڭدىن چوقۇم قۇرئاننىڭ زاھىرى، ئۇ زاھىرنى ئۇدۇل قىلىش دۇرۇس ئەمەس. زاھىر بولغاندىن كېيىن شۇ زاھىرنىڭ ئۆزىگە ئەمەل قىلىنىدۇ-دە. ئۇ باتىنىغا باشقىلار دېگەندەك، ئۇ باتىنىلار دېگەندەك، زاھىر مەنىسى بار، باتىن مەنىسى بار. زاھىر مەنىسىنى ئامما بىلىدۇ، پۈتۈن خەق مۇپەسسىر ياكى نورمال بىر تەپسىرشۇناس بىلىدۇ. ئەمما باتىن مەنىسىنى بىزگە ئوخشاش ئالاھىدە ئادەملەر بىلىدۇ. دەپ بىز بىلىمىز دېمەكچىدە، بۇنداق گەپ يوق. مەقسەت بۇنىڭدىن چوقۇم قۇرئاننىڭ زاھىرى، ئۇ زاھىردىن ئۇدۇل قىلىپ، چەتنەش، زاھىر ئايەت بولسا، ئۇنى قويۇپ قويۇپ، باتىنىغا، يەنە بىر مەنىسىگە ئۆتۈپ كېتىش دۇرۇس ئەمەس، ئۇدۇل قىلىش. لېكىنلا ئاشۇنىڭ قايتىش ۋاجىپ بولغان دەلىل بولسا مەيلى، دەلىل بولغاندا، دەلىلسىز ئۇنىڭغا ئۇدۇل قىلىش بولمايدۇ. بولمايدۇ، قۇرئاننىڭ زاھىرى نېمە نۇقتا بولسا، شۇنىڭغا ئېتىماد قىلىنىدۇ دەيدۇ. ياكى قانداقكى، دېدى ئىمام ئىبن جەرىر، دۇرۇس ئەمەس، زاھىرنىڭ، نېمىنى، قۇرئانى كەرىمنىڭكى، كالامدىن دېگەنلىكىمىز، قۇرئانى كەرىمنىڭكى، ئاللاھنىڭ كالامىدىن چۈشىنىلگەن مەنا زاھىرنى تەرك ئېتىش دۇرۇس ئەمەس دەيدۇ. نېمىگە؟ ئۇنى تەرك ئېتىپ، بۇنىڭغا باتىنغا چىقىپ كېتىش، ئۇ دۇرۇس ئەمەس. لېكىنلا دەلىلەن بولسا مەيلى. ئەمما دەلىلسىز زاھىرنى تاشلاپ، باتىنغا يۈزلىنىش دۇرۇس ئەمەس دېدى. مىسالۇن قەۋلۇھۇ تائالا، ۋەستەئىنۇ بىسسەبرى ۋەسسالاھ ۋە ئىننەھا لەكەبىرەتۇن ئىللا ئەلەل خاشىئىن. ئۇ مىسالدۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىگە تەۋەنكى. ۋەستەئىنۇ بىسسەبرى ۋەسسالاھ. سەبر سالاھ بىلەن ياردەم تەلەپ قىلىڭلار. سەبر سالاھ بىلەن ياردەم تەلەپ قىلىڭلار ئاللاھتىن. چوقۇم ئۇ ۋە ئىننەھا. بۇ ئىككىسىمۇ ياق. ئۆتۈپ كەتكەن نەرسە بۇ سەبر ۋە سالاھ ئىككىسى ئۆتۈپ كەتكەن. ۋە ئىننەھا چوقۇم ئۇ سالاھ ئەلبەتتە چوڭ ئىشتۇر. ئېغىردۇر. ناھايىتى خۇددى كاللىسىغا بىر تاغ يىقىلغاندەك ئېغىر بۇ. ئېغىر كېلىدۇ. ئىللا ئەلەل خاشىئىن. لېكىن بۇ سالاھ ئاللاھتىن ھەقىقىي رەۋىشتە قورقىدىغانلارغىچۇ بۇلارغا ئېغىر كەلمەيدۇ. بەلكى بۇ مۇھەببەت بىلەن، سۆيگۈ بىلەن ۋە يەنە بولسىكىن دەپ ھۇزۇر بىلەن ئادا قىلىدۇ بۇ نامازنى. ئېنىڭ غەيرىدە ناھايىتى ئېغىر ئىش بۇ دەيدۇ. قالە ئىبن جەرىر، يەنى مەقسەت قىلىدۇ، بۇ خالىد ئىبن جەرىر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزلىرىنى، يەنى بىقەۋلى جەللە سانائۇھ. ۋە ئىننەھا دېگەن مۇشۇ سۆزلەر نېمىنى خالايدۇ؟ ۋە ئىننە سالاتە دېمەكچى دەيدۇ. چوقۇم ئۇ سالا دېمەكچى دەيدۇ. فالھاء والألف في إنها عائدتان على الصلاة. ھا ۋە ئەلىپ ۋە ئىننەھادىكى. ھا، يەنى ئەلىپ ۋە ھا ئىككىسى ئىننەھادىكى. قايتقۇچى بۇ ئىككىسى نامازغا قايتىدۇ. وقد قال بعضهم إن قوله وإنها بمعنى إجابة، بمعنى إجابة محمد صلى الله عليه وسلم، ولم يجر ذلك بلفظ الإجابة ذكر، فتجعل الهاء والألف كناية عنه، وغير جائز ترك الظاهر المفهوم من الكلام إلى باطن لا دلالة على الصحة. ئۇلارنىڭ بەزى شۇنداق دېدىكى، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ۋە ئىننەھا لەكەبىرەتۇنكى، ئىننەھا دېگەن سۆزى بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىجابەت قىلىش ناھايىتى ئېغىر كېلىدۇ. بۇ نېمىگە؟ بۇ مۇناپىقلارغا، بۇ ئىسلام دىن دائىرىسىدىن ئۇزاقلىشىپ كەتكەنلەرگە ناھايىتى ئېغىر كېلىدۇ. رەسۇلۇللانىڭ بۇ چاقىرىقىغا ئاۋاز قوشۇش ئېغىر كېلىدۇ. لېكىنلا ئەل خاشىئىن، بۇنىڭ ئۈستىدە بۇلار ناھايىتى سۆيگۈ مۇھەببەت بىلەن قىلىدۇ. ئېنىڭ غەيرىدە، ئېغىر دېمەكچى. نېمە بۇ ئىننەھا؟ يەنى ئۇ ھا، رەسۇلۇللانىڭ چاقىرىقىغا ئاۋاز قوشۇش. ئىننەھاچۇ؟ يەنى ئىجابەت مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭغا قايتىدۇ دەيدۇ. بەزىلەر مانا دەپتۇ. ئەمما بۇ ئىجابەت لەپزلەن، بۇ يۇقىرىدا تىلغا ئېلىنغان ئىجابەت لەپزى ئاقمىدى بۇ. يۇقىرىدا بۇنىڭدا بىر، بۇ يۇقىرىدا ما ئىننەھا كېلىشتىن بۇرۇن بۇ ئىجابەت دېگەن لەپز تىلغا ئېلىنمىدى. خۇددى بىر ئىزمار قەبلە زىكىر دەپ گەپ بار نەھۋىيدە. زىكىردىن بۇرۇن زىمىر كەلتۈرۈش بۇ ماھال. ئۇنى مەرجەئى بولماي تۇرۇپ زىمىرنى كەلتۈرگىلى بولمايدۇ. ئاڭغا ئوخشاش بىر گەپ. بۇنىڭكى بۇ جارى بولمىدى. ئاشۇ بۇ ئىجابەت لەپزىنىڭكى تىلغا ئېلىنغان. مۇندىن بۇرۇن زىكىر قىلىنغان، ئايەتتىن بۇرۇن زىكىر قىلىنغان بىر نېمە، ئىجابەت لەپزى بىلەن ئاشۇ جارى بولمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن قىلىندى بۇ ھا بىلەن ئەلىپنى ۋە ئىننەھادىكى ھا ئەلىپنىڭ، ھا ۋە ئەلىپنى، ئىننەھانى ئۇ نېمىدىن؟ ئۇ رەسۇلۇللاغا، ئۇ رەسۇلۇللانىڭ چاقىرىقىدىنچۇ، ئۇ رەسۇلۇللادىن ياكى رەسۇلۇللاغا ئىجابەت قىلىشتىن كىنايە قىلىنىدۇ دەيدۇ. ئۇ رەسۇلۇللاغا ئىجابەت قىلىش، ئاۋازىغا، چاقىرىقىغا ئاۋاز قوشۇش دېمەكچى، ئۇنىڭدىن كىنايە دەپ مانا دەپتۇ دەيدۇ. بەزى مۇنداق قىپتۇ. دۇرۇس ئەمەس، بۇ قۇرئانى كەرىمنىڭ، بۇ كالامۇللاھدىن چۈشىنىلگەن ئايەتنىڭ زاھىرىنى تاشلاپ، باتىنىغا چىقىپ كېتىش دۇرۇس ئەمەس. كى يوق دالالەت ئۇ باتىننىڭ سىھھەت ئىكەنلىكىگە بىر دەلىل، دالالەت قىلغان بىر دەلىل بولمىغان ھالدا زاھىرنى تاشلاپ باتىنغا چىقىش دۇرۇس ئەمەس دەيدۇ. مثال قوله تعالى: ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئاسى ئىكەن ئەنە. بىزنىڭ ئۇرۇق ئەۋلادلىرىمىزدىنمۇ، ومن ذريتنا أمة مسلمة لك، بىر ساڭا ئىسلام كەلتۈرىدىغان، ئۆزىنى ساڭا تاپشۇرىدىغان، ئۆزىنىڭ قۇللۇق، بوينىدىكى قۇللۇق ئاغامچىسىنىڭ بىر ئۇچىنى ساڭا تۇتقۇزىدىغان مۇنداق مۇسۇلمان بىر ئۈممەتنى قىلغىن يا رەب دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسى بۇ. ومن ذريتنا أمة مسلمة لك. ئايەتنىڭ بولدۇرۇشى. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك فأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ئايەت. رىۋايەت قىلدى. روى الإمام ابن جرير عن السدي أنه قال يعنيان العرب. ئىمام ئىبن جەرىر رىۋايەت قىپتۇ، ئۇ ئادەم سىدى دېگەن كىشىدىن. چوقۇم بۇ سىدى دېگەن گەپ دېدى، دېدى بۇ كىشى. چوقۇم بۇ سىدى دېگەن مۇپەسسىر ئالىمى دېدى، نېمە دەپ؟ يعنيان العرب. بۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام مەقسەت قىلىپ، بۇ ئىككىسى ئەرەبنى مەقسەت قىلىدۇ. بۇ ئەرەبلەردىن بىزنىڭغا مۇشۇ بىر ئۈممەت مۇسۇلمان چىقارغىن دېگەن بولدى، دەپ بۇنى رىۋايەت قىپتۇ. قال ابن جرير معلقا على هذا القول. بۇ گەپكە بىراز سۆز قىستۇرۇپ، ئىبن جەرىر دېدى، تەئلىق بەرگەن ھالدا. وهذا قول يدل ظاهر الكتاب على خلافه. بۇ بىر قەۋلكى، ئۇقتۇرۇ كىتابنىڭ زاھىرى بۇنىڭ زىددىنى ئۇقتۇرىدۇ. بۇ پەقەت ئەرەبنى مەقسەت قىلغان دېگەن گەپنىڭ قارشىسىنى ئۇقتۇرىدۇ كىتابنىڭ زاھىرى، قۇرئانى كەرىمنىڭ لەپزىنىڭ ئۆزى. لأن ظاهره يدل على أنهما دعوا الله أن يجعل من ذريتهما أهل طاعته وولايته والمستجيبين لأمره، وقد كان من ولد إبراهيم العرب وغير العرب، والمستجيب له والخاضع له بالتوحيد بالطاعة من الفريقين، فلا وجه لقول من قال عنا إبراهيم بدعائه ذلك فريقا من ولده بأعيانهم دون غيرهم إلا التحكم الذي لا يعجز عنه أحد. ئىبن جەرىر دېدى بۇنىڭغا نېمە دەپ تەئلىق بەرگەن ھالدا بۇ قولغا. بۇ بولسا كىتابنىڭكى زاھىر كۆرسىتىپ تۇرۇۋاتقان ئۇقۇم بۇ. بۇ بىر قەۋلكى ئۇقتۇرىدۇ، بۇ كىتابنىڭ زاھىرى بۇنىڭ زىددىنى كۆرسىتىپ تۇرۇۋاتىدۇكى، بۇ سىدى چۈشەنگەن، بۇ ئىككى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام بۇنىڭدىن ئەرەبنى مەقسەت قىلىۋاتىدۇ دېگەننىڭ خىلاپىنى كۆرسىتىۋاتىدۇ. چۈنكى بۇ ئايەتنىڭ زاھىرى ئۇقتۇرىدۇ، شۇنى ئۇقتۇرىدۇكى، چوقۇم ئىبراھىم ۋە ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، على أنهما دعوا الله، دۇئا قىلغان، بۇ ئىككىسى ئاللاغا دۇئا قىلغان. نېمە دەپ؟ شۇنى قىلغاي، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىككىسىنىڭ ئۇرۇق نەسلىدىن، نەۋرە-چەۋرىلىرىدىن بىر ئۆزىگە تائەت قىلىدىغان، ئىبادەت قىلىدىغان ۋە ئۆزىنىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى ياخشى كۆرىدىغان، ئاللانىڭ بۇيرۇقىغا ماقۇل بولىدۇ دەپ ئۇنىڭغىچۇ ئاۋاز چاقىرىقىغا ئاۋاز قوشىدىغان، ئىجابەت قىلىدىغان مۇشۇنداق بىر زۇررىيەت قىلىپ بېرىشكە دۇئا قىلدى. چوقۇم بولغانتى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدىن ئەرەبمۇ بولغان، ئەرەبنىڭ باشقىسىمۇ بولغان. ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن، ھاجەر ئانىمىز بىلەن، ئىسمائىل ئەلەيھىسسالامنى مەككىگە قالدۇرۇپ قويغاندىن كېيىن، ئۇ يەردە ھېلىقى زەمزەم چۈشۈپ، ۋەقەلىك ئېنىق ئەنە. ئۇنىڭغا كېيىن جۇرھۇم دەپ بىر قەبىلە، قەھتانىيە، ئەرەبلەر قەھتانىيە قەبىلىسىدىن جۇرھۇملۇقلار ئۇ يەرگە كېلىپ، زەمزەمگە شېرىك بولۇپ، ھاجەر ئانىمىزنىڭكى ئىزنى بىلەن ئانىڭدىن كېيىن قانداق بولدى دېگەندە، ئانىڭدىن كېيىن قانداق بولدى دېگەندە، بۇنىڭدا، ئۇ ۋاقىتتا قانداق بولدى؟ شۇ ۋاقىتتا ئىسمائىل ئەلەيھىسسالام ئۇ جۇرھۇم قەبىلىسىدىن توي قىلغان بولدى، ئەرەبلەرنىڭ شۇ جۇرھۇم قەبىلىسىدىن. بۇ دېمەك، بۇ، ئەرەبلەر شۇ ۋاقىتتا مەيدانغا كەلدى. دېمەك، ئەرەب ئۇ ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى، ۋەقەد كانە مىن ۋەلەد ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرىدىن ئەرەبمۇ بارتى، ئەرەبتىن غەيرىمۇ بارتى. ۋەل مۇستەجىبۇ لەھۇ ۋەل خادىئۇ لەھۇ. ۋە ئىسمائىل، ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىجابەت قىلغۇچىمۇ بولغان، ئىبراھىم ئەلەيھىسسالامغىچۇ، مەسىلەن، ياكى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى چاقىرىقىغا ئاۋاز قىلغۇچىمۇ بولغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بويۇن ئەگكۈچىمۇ بولغان. تائەت ئىبادەت قىلىش بىلەن ئىككىلا پەرىقىدىنكى ئەرەب ۋە غەيرىي ئەرەبتىن. ئەمما بۇنىڭ ھېچقانداق بانا سەۋەب يوق-دە، بىر ئادەمنىڭ سۆزىگە دېگەنتى بۇ ئادەم. مەقسەت قانداق؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بۇ دۇئاسى بىلەن ئۆزىنىڭ بالىلىرىدىن مۇئەييەن بىر پىرقىنى، پەقەت ئەرەبنى مەقسەت قىلغان، ئۇندىن باشقىسى ئەمەس، ھېچقانداق بانا سەۋەب ۋەجھى يوق. لېكىنلا بۇنىڭغا ھېچقانداق ئادەم ئۇنىڭغا قايتۇرۇش بىر، بۇنىڭغا رەددىيە بېرىشكە ئاجىز كەلمەيدىغان، ئاجىز كەلمەيدىغان، ھەر قانداق ئادەم زادى ئاجىز، رەددىيە بەرسە بولىدىغان، ئاجىز كەلمەيدىغان بۇ زوراۋانلىق، زوتالىقتىن باشقا ئەمەس دەيدۇ بۇ. ئىللە تەھەككۇم دېگەن زوراۋانلىقتىن باشقا ئەمەس بۇ، ئۇنداق دېگەنلىك. ئىبراھىم ئەلەيھىسسالام پەقەت بۇ دۇئاسى بىلەن ئەرەبنى مەقسەت قىلغان دېگەنلىك بۇ زوتالىق بۇ، زوراۋانلىق بۇ دەيدۇ. مىسالۇن قەۋلۇھۇ تائالا ۋە نەزەئۇل مەۋازىنەل قىستە لىيەۋمىل قىيامە. بىز قويىمىز بىز جىڭلارنى، نېمىنى، ئادالەت جىڭنى قىيامەت كۈنى ئۈچۈن، دېدى ئىمام شەنقىتى. ۋە قەۋلۇھۇ فى ھازىھىل ئايەتىل كەرىمەتى ۋە نەزەئۇل مەۋازىنە جەمئۇ مىزانىن ۋە زاھىرۇل قۇرئانى تەئەددۇدۇل مەۋازىنى لىكۇللى شەخسىن لىقەۋلىھى فەمەن سەقۇلەت مەۋازىنۇھ ۋە قەۋلۇھۇ ۋە مەن خەففەت مەۋازىنۇھ فەزاھىرۇل قۇرئانى يەدۇللۇ ئەلا ئەننە لىل ئامىلىل ۋاھىدى مەۋازىنە يۇزەنۇ بىكۇللى ۋاھىدىن مىنھا سىنفۇن مىن ئەئمالىھى كەما قالەش شائىرۇ. ئىمام شەنقىتى دېدى، ئۇنىڭغا يەنە بىر مىسال. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، قويىمىز بىز جىڭلارنى، ئادالەت بىر جىڭلارنى قىيامەت كۈنى دەپ. ئىمام شەنقىتى دېدى، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەت كەرىمىدىكى سۆزىكى، ۋە نەزەئۇل مەۋازىن دېگەن سۆزى، مەۋازىن دېگەن مىزاننىڭ جەمئىسى. قۇرئاننىڭ زاھىرى بولسا، مىزاننىڭ بىر نەچچە بولۇشى، بىر جىڭ بىر بولمايدىكەن، بىر نەچچە بولىدىكەن. ھەر ئادەم ئۈچۈن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭ جەھىتىدىكى، فەمەن سەقۇلەت مەۋازىنۇھۇ. فەمەن سەقۇلەت مەۋازىنۇھۇ، كىمكى ئۇنىڭ جىڭى ئېغىر بولغان بولسا، مەۋازىنۇھۇ دېدى مۇنىڭدا. دېمەك، بۇ جىڭ بىر نەچچە بولىدىكەن-دە، كۆپلۈككە قارىغاندا. ۋە مەن خەففەت مەۋازىنۇھۇ دېگەن بۇ سۆزى ھەم شۇنداق. قۇرئان كەرىمنىڭ زاھىرى ئۇقتۇرۇۋاتىدۇ. ھەر بىر ئادەم ئۈچۈن بىر نەچچە جىڭنىڭ بولىدىغانلىقى. ئۇنىڭ بىلەن ھەر بىر ئادەم ئۈچۈنچۇ، ئۇ ئادەمنىڭ ئەمەللىرىدىن بىر خىل بىر تۈرنىڭ ئۆزىنى جىڭلىنىدىغانلىقى. ھەر بىر ئەمەل، ھەر بىر ئادەم ئۈچۈن بىر نەچچە جىڭ بار. ئۇ ئادەمنىڭ ھەر بىر ئەمىلى ئۈچۈن يەنە مۇئەييەن بىر جىڭ بار دەيدۇ. قانداقكى شائىر دېگەندەك، نېمە دەپ؟ مەلىكۇن تەقۇمۇل ھادىساتۇ لىئەدلىھى، فەلىكۇللى ھادىسەتىن مىزانۇ دەپ. پادىشاھكى، مەلىكۇن تەقۇمۇل ھادىساتۇ لىئەدلىھى. تۇرىدۇ نۇرغۇن ھادىسات، ئۆزگىرىشلەر كېلىدۇ. ئاي مەلىكنىڭكى ئادىل بولغانلىقى ئۈچۈن. ئادالەت ئۈچۈن نۇرغۇن ئۆزگىرىشلەر، ئوخشاشمىغان مەسىلىلەر كېلىدۇ. پادىشاھقا دەرد ئەرز سۇنۇپ. ھەر بىر ھادىسە ئۈچۈن بىر جىڭ بار. مانا دەپتۇ مانا دەيدۇ. بۇنىڭدا شېئىردا مانا كەپتۇ دەيدۇ. والقاعدة المقررة في الأصول أن ظاهر القرآن لا يجوز العدول عنه إلا بدليل يجب الرجوع إليه. ئۇسۇل پىقىدا بەلگىلەنگەن قائىدە چوقۇم قۇرئانى كەرىمنىڭكى زاھىرى، ئۇ قۇرئاننىڭ زاھىرىدىن چەتنەپ كېتىش دۇرۇس ئەمەس. لېكىنلا ئۇنىڭغا قايتىش ۋاجىپ بولغان دەلىللەر بولسا بولىدۇ، ئېنىڭ غەيرىلەن بولمايدۇ دەپتۇ. بۈگۈن زۆرۈر بىر ئىشىم بولۇپ قالغاچقا ۋاقىت ئېتىبارى بىلەن، مۇشۇنىڭ كۇپايىلەنسەك، دەرسىمىزنىڭكى داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.